تو کورے نچارے گوزے تو من گئیت، من نماز حراب کو تو۔ تو ہچ دا نمازی نہ، رمضان تو چپ چپ چنے ورے، منی قصوری، یا ما بازار مردمانی قصور کہ آپ دمکا یلائیں۔ گڑا تو بچار بے گوز بازار مردمانی قصوری۔ ما چیچی چہ مردم چاری کواں سر در کائیں رہی۔ سجی گودے نو، نو من نماز حراب تو ما بیری پدا لوگا گود بدل بکی، نو نماز قضا بی۔ ترا پہ جان شود گئے نہ بی، برو جان شود بیا۔ گڑا نماز قضا بی۔ تو ہچ نمازی نہ کہ نماز قضا بی۔ تو نماز خراب کو تو باری ہیرا مت آپ پہ ریچی باری تو چتو بے۔ میں ہیر کن تو چے ہیر کن۔ ہچ زمان نہ جنے۔ چے تو ترا۔ تو پلیت نہ ہے۔ کلندر بھی جا ترا۔ یا مردم اڑتگا وا۔ کماشی مردم لیڈانی توکا، چڈانی توکا، سجیں آپانی توکا، شو میڑتگ، شو سرپدی نے۔ مرگ بھی وجہ شیا۔ چیا؟ سائیکلی گونے تو پتا پجا نیاری۔ آپ لگا کو سجی منی نماز قضا کنائے۔ منی قصوری ہمی دمک والا نے قصوری بس۔ آپ ہم مرگ بھی دمک والا شر، شر شما دا ممیڑے ما وائی سیٹا گری۔ اے ہمیچو نبی، ایک آپ ہی ہوتی باند کوت بکن، سجے مخلوق مینے، چڈی، سجے آپ راہ سجا گہیں تگا یلا داتگا۔ شو بروش۔ تو برو، مامڑے دا۔ تو برو، سائیکل سوار برو۔ نمازی برو، تو سائیکل سوار برو۔ تو درا۔ اللہ شکر۔ درا شدا چی؟ بکشا۔ سجی راہ مڑان شما آپن توکا چڈن توکا کماشی مردم شما۔ سیٹھ چون تو جوڑے؟ وشے برابر کم صاحب۔ شکر اللہ، الحمدللہ، شکر۔ اچھا، تئی کرا انوائٹر ہستے؟ جی، ہستے۔ انوائٹری مارا کارے، انوائٹری دے مارا۔ جی، انوائٹر دیں ترا ما۔ پدا راوگٹیں 12 گھنٹہ ایر او دیکھ کے۔ بس ٹھیک ہے۔ جی۔ دیکھے تو ٹھیک ہے، وشے شکر اللہ، الحمدللہ، شکر۔ اچھا، ما انو پیداکتاں او تئی لوگانی پشتا۔ جی ہو۔ ہمیں تئی آپ گدار کہ ہمیں وسیلانی ڈنا آپ ہمیں دم کے توکا کہ پیداکیں۔ جی ہو۔ تو کمو مہربانی بکن، اے آپا وتیگا بند کن گوں۔ یک ایشی تئی وتی واسطہ شر نہیں، ادا کچرا پیلائنی، جی ہو۔ بیماری پیلائنی، کچرا اے جاگہ شر نہیں۔ جی ہو۔ و دومی گپ چی ما پیداک مرچی ہمودا چی من گندگاں دپ چو سالمی دوئیں بند و گلائش ہمودا۔ اچھا۔ من گپتگاں سلاہ کتگاں، شما چی اوسا مڑتگے گوشی سائیکلے گوستا مارا دا آپا میں نکتا ما تریزکی آ گئے تگے۔ ہاں۔ و چونی یا نمازی مردمے گوزی، یہ چیزیں خیال تر وت تو ماشاءاللہ وت سرپدیں مردمے۔ اے منی لوگ دمکا؟ جی ہو، تئی لوگ دمکا۔ تو مہربانی بکن، گونڈے چاتکے بجا، ہمیں آپا، ہمیں کچرائیں آپا، ہمیں چاتکو توکا روتے مردم تکلیف نہ بائیں راہ۔ بچا قومی صاحب تو گپ، ہاں۔ گپ شر ہیں، راستی گپ تئی، بلے دروہیں بازار آپ یا لایاں۔ اصل مسلمان آپ یا لائیں، او اچھا۔ نادل حسین آپ یا لائیں، او نثار ابراہیم آپ ہیں، چو پر شیپ تسگاں، تو ایک منا گندے، منا غریب دیتے یو کا یار۔ اے غریبی نہیں، ترا چاتی سیٹ گنجائش کاں، تو سرپدے مردمی ہے، من پمشکا تئی کرا اتکاں، تو ایشیا اچھا۔ چاتی بجاں۔ چلو صحیح ہے، انشاءاللہ، شر، شر، مردمی انشاءاللہ۔ گوزی کماشی جی ہو۔ مسیتیا نماز یا چیزیا جی چاہے ہو۔ سلیں آپا چے یہ گد مین نباں، پلیت ہاں۔ نباں۔ تئی گپ راست، بلے آو باید چات بجناں گوں۔ اصل مسلمان نثار ابراہیم، نادل حسین، اے باید چات بجناں گوں، ما چات نون جن۔ آئے نہیں تگا ما ہمیں راہ پیداکتا، ما چریں تئی ہمیں لوگانی دمکم دا، دو مردم مڑتگا، ما اتکا تئی کرا۔ ایوکیں منی ہمساہگاں شنی آپ چو شیپے میں یلا ایں، گوداں گائے نہ، بلے ما چاتا کر جائیں، بلے شام بگوش گوں۔ انشاءاللہ۔ وہ شام چاتا تو بجنے انشاءاللہ شام گوشن درست سر پہ دیدی، تو وتی چاتا بجان۔ جو انشاءاللہ جائیں، نیچ پریشان مبو۔ بہتر انوائٹر دیں۔ ہاں۔ پولیس چاروکا ای میسج میں ہما مردمانی واسطہ ایں کہ بے مقصد آپ الانشانی دمکانی توکا۔ مئے میسج ہمے مردمانی واسطہ ایں کہ پہ وتا چاتے نہ جناں کہ تاکہ روک آؤکیں مردماں نقصانے مرسی۔ اے بایدیں چاتے بجناں وتی آپا وتی چاتے توکا بکناں تاکہ یکے دومیگا نقصان مرسی۔ ہاں، پاد چی گوشے تو؟ جی ہو، بایدیں وتی چاتاں دمکانی توکا بجناں کہ تاکہ ہمے آؤکیں نمازیں شخص جو ہستاں، نماز گود خراب مباں، نماز خراب مبی۔ اے بالکل شریں عملے، بایدیں درست سرپد بباں، بزاناں، اے چیزا بکناں، اے کارا بکناں۔ و اے بلا وجہ ایں آپ اے روڈانی توکا یلہ ایں، راہ توکا مردمے گوست نہ کن، بایدیں ہر یکے چاتے بجاں، وتی آپا ہمے چاتے توکا بکن تاکہ یک معززیں مردمے دا چی بگوزی، مین مبی، مسیتی روگے یا چیزے یا جاگے یا، اے منی خیالا شریں عملے۔ تو چے گوشے ناکو گیشتر؟ جی، ما بھی ہمے گپا جنیں کہ اے یک شریں عملے کہ دومی یک ہمساہگی دومی ہمساہگا تکلیف مکن کہ پرچا اے آپ بازارا یلہ بی گندگی پھیلائینی، مگس پھیلائینی، بیماری پھیلائینی۔ اور کہ چاتے جنگا 2000 یا 3000 کلدار یک کنڈے جنگا کہ آپے مان کنگا کہ دومی انسان کار شر بی، اللہ تعالیٰ چیزا چی راضی بی۔ منت وار۔